معیشت، مئے تمامیں رزق ءِ دروازگاں وہدے کہ بند کنے، گڑا چی بکناں؟ ما اے چوک ءِ سرا مردم بیاں، گڑا آسے بجناں مان بداراں؟ خودکشی و حرام ہے نا۔ تو پمشا ما نہ گوشاں، ہاں، اشرا غلط شکلی مدے۔ ما نہ گوشاں کہ تو جنگل ءِ قانون نافذ کئے۔ ما نہ گوشاں، آ تئی ذمہ داری۔ تو گوشے واجہ ما امن آورتا، امن بلوچ و پرامنی قومی ہمیشہ آئی امن حمایت کتا۔ بلے پدا تو اگاں اے گپا جنے، ما ترا نہ گوشاں واجہ جنگل ءِ قانون نافذ کن۔ ما ترا اے گوشگاں، ما توپ نہ لوٹاں، ما میزائل نہ لوٹاں، ما کستے امن لوٹاں، ما تعلیم لوٹاں، ما سکول لوٹاں، ما اے گونڈکیں ورنائیں طفلانی وانینگا لوٹاں، ما کستے چہ تو اسپتال لوٹاں۔ مروچی ہم منی کستے، مروچی اے حالتاں توکا ہم دنیا ما سرا شکر سریں، بلے مروچی ڈسٹرکٹ کیچ ہم ہما علاقہ کہ چہ روڈاں دور دراجاں، اودا ڈیلیوری کیسیا، یک کستے ڈیلیوری کیسیا ہمینچو لیڈی ڈاکٹر نی کہ آ اشرا کور بکن، آ اشرا کستے علاج بکن، آ ڈیلیوری کیسیا چک ماتا مسئلہ مری اور کستے قبرستان رو سر بی۔ تو کجام زانتے منی عزیز، تو ارا ہچ نہ کتا۔ مروچی ہم ما تعلیم لوٹاں، ما کستے صحت لوٹاں، ما علاج معالجہ لوٹاں، ما انچو کہ پاکستان ءِ ایدگہ ملکاں، ایدگہ علاقہاں باعزت طریقے شہری زندگاں، ما ہمے وڑ زندگی لوٹاں۔ آیا آ کجام چیزے کہ آ ترا منع کنت مارا زندگی لگے؟ آ کجام چیزے کہ تئی دیما رکاوٹے کہ ما ہوشیار، ما یک سورے سرزمینے سرا نشتگاں۔ ما ہوں زاناں، ما یک سورے سرزمینے سرا نشتگاں۔ مئے اے زمین پر معدنیاتاں پری۔ تو بری آبی ما کستے مذاکرات کنے، او کشے دزی کنے برے، اور بری آبی ما مغرب مذاکرات کنے، اور کشے دزی کنے برے۔ بے تحاشا کستے اے دوئیں خزانہ لٹتا و برتا، تو ما اشی جستا نہ کناں، ما چہ تو اشی پٹ و پولا نہ کناں، لیکن مرچی تو اتکا مئے لاپا لگت جنگائے، مرچی تو اتکا مئے لنکے نانا پچ گرگائے، تو ظاہر ہے ما چی بکناں آخر؟ ما بکناں چی نہ؟ تو پمشا مئے اے لوٹ انت، مئے اے مطالبہ انت، ما پرامن شہریاں، ما کستیں پرامن پاکستانیاں، لیکن مارا خدا ءِ واسطہ زندگ بوگ ءِ حق بدے، مارا اللہ ءِ واسطہ زندگ بوگ ءِ حق بدے۔ اگر مارا تو زندگ بوگ ءِ حق نہ دیے، گڑا ما دگہ چی بکناں؟ تو پمشا باقی تمام مئے سنگت پارٹیانی مردم نشتگاں، خصوصاً واڑیلا صاحب، میجر جمیل صاحب، واجہ کستے شیخ نذیر صاحب، و واجہ احمد صاحب، و بازیں کستے سنگتی جماعت اسلامی میں غلام یاسین صاحب، واجہ خان صاحب ہیں، مئے تو کوہنیں مہربان ہیں، تو پمشا اے سنگت نشتگاں۔ اور پمشا من چہ شما اپیل کناں کہ اے تسلسل ءَ آل پارٹی شکل دیے اور معززیں مردم اشرا بزورے، پرچہ کہ اگاں اے بارڈر گونڈی چیزے نہیں، اے بارڈر اگاں اے زرانی صحیح نگرانی بہ بی، مکران آباد بی، بلوچستان آباد بی، انچو کہ تو دلمانگے منی عزیز تئی اسلام آباد محل ہم آباد باں، لیکن پرچہ اے زر یک مردمی جیبا رواں، پرچہ اے زر کستے، یک کستے لیویز حوالداری جیبا رواں، پرچہ اے زر کستے یک مردمی جیبا رواں، اربوں کربوں پیسہ بارڈر چی مردمانی جیبا رواں اور ہر علاقہ ہم برابر بنگلہ بستا۔ اے طریقے نہیں، یک قانونی جوڑ کنے، طریقے جوڑ کنے، ورنوتا منندے، منندے، مئے شما اے حق، اگاں ہمیں بارڈر صحیح مانا اشرا مارا بلا، تو ادا اے علاقہ خوشحال بی، غریب خوشحال بی، کستے ادا جنگ و جدال نبی، لیکن اشرا شر طریقے لوٹی، تو پمشا ایشیا اے مئے ورنا کی سلسلہ چلائینگا، اشرا دیما براں۔ اگاں مئے تجاویزاں یکے گوش داری، آہرا ما بہترین تجاویز دیاں کہ بارڈر کستے اگاں اے وڑ بکنے تو ما تمامی بارڈر مردم اشی سرا خوشحال باں اور ہمیں کستے غریبانی چوڑا صحیح مانا چلا۔ پمیشا ما کاروبار لوٹیں۔ مارا کاروبار کنگ اجازت بدے۔